حیدر بابا، گلدیم سنی یوخلایام. بیر ده یاتام، قوجاغیندا یوخلایام. اوشاقلیغا دئیم بیزه بیر گلسن بیر. آیدین گونلر آغلار یوزه، گولسن بیر. حیدر بابا، چکدین منی گتیردین، یوردوموزا، یووامیزا یئتیردین. قوجا یعقوب، ایتمیشسه ده تاپیبسان، قووالاییب قورد آغزیندان قاپیبسان. گئدنلرین یئری بوردا گؤرونور، خانیم ننه‌م آغ کفنین بورونور. بالا، گلدین، نییه بئله گئج گلدین؟ بالا، گلدین، نییه بئله گئج گلدین؟ صبریم سندن گوجلشدی، سن گوج گلدین. صبریم سندن گوجلشدی، سن گوج گلدین. من گؤردویوم کروان، من گؤردویوم کروان چاتیب کئچیبدی، آیریلیغین شربتینی ایچیبدی. کئچیب گئدیب گئدر گلمز یوللارا، کئچیب گئدیب گئدر گلمز یوللارا، توزو قونوب بو داشلارا، کوللارا. بوردا شیرین خاطره‌لر یاتیبلار، داشلارلا باشی باشا چاتیبلار. من باخاندا قووزانیرلار، باخیرلار، بیر ده یاتیب یاندیریرلار، یاخیرلار. قبله‌میز، قبیله‌میز بوردا قوروب اوجاغی، ایندی اولموش قورد قوشلارین یاتاغی. و بلدت لیس لها انیس الا الیعافیر و الا العیش. زامان کئچیر، افقلرده توز قالیر، کروان کیمی اوزاقلاردا توز سالیر. اورکدیر، اورکدیر زامان کئچمه آماندیر. کئچنلره گؤزوم وار، بیر دایان دور. روزگارین دییرمانی فیرلانیر، مخلوق اونون دیشلرینه توولانیر. همیشه‌لیک شادلیق بولور اؤزونه، قبری گؤرور، توز قوندورمور اوزونه. کؤهنه‌لرین سور-سومویو دارتیلیب، قورتولانین چول-چوخاسی ییرتیلیب. کؤهنه‌لرین سور-سومویو دارتیلیب، قورتولانین چول-چوخاسی ییرتیلیب.